الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، شفيع المذنبين، رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المعظمين المكرمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الرؤوف الرحيم. شوق محبت درود شریف خوانبو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ مسند صدارت نا زیب و زینت، جانشین خواجہ خواجگان حضرت پیر خواجہ غلام قادر جان مدظلہ العالی، اونا صاحبزادہ غاک، اونا ایلمک شاہزادہ انگا، اسٹیج نا زینت انگا علماء آک، سادات کرام آک، محفل ٹی تنکہ خن نظر کائک، مہمان آک، عزت مند آک، اللہ پاک ننا و نما کل ئنا حاضری ءِ پاننگ و بننگ ءِ۔ دا پرخلوص انگا انتظام و اہتمام ءِ دوست آتا۔ اللہ پاک تینا بارگاہ ٹی، تینا زیبا انگا نبی نا بارگاہ ٹی، تینا محبوب انگا ولی تا بارگاہ ٹی قبول کے تا۔ نا آمین ای بنتوٹ، فرشتہ غاک انت کرور تا۔ بروک آتے کنا رب تینا محبوب نا ہندا عشق و محبت نا نعمت ءِ کہ تسنے، ہندا نعمت ءِ خدا پاک ننا و نما سنی تا بروک آ چنا تے ہم نصیب کے۔ پین جوانو آمین اس کرک۔ سنی نا خدا چنائے ہم سنی کے، عاشق نبی نا خدا اولاد ہم عاشق نبی کے۔ بے ادبی آن، بد عقیدگی آن خدا پاک اہل سنت نا ارائے پاک کے۔ ہرا ارا تیٹی کہ نبی نا عشق و محبت نا خوشبو مریک، او ارا تیٹی فرشتہ غاک بریرہ۔ ہرا اراٹی کہ اللہ نا نبی نا عشق و محبت والا بندغ آتا نسل و اولاد نا نیک انگا نسل آک مریرہ، او ارا تیٹی فرشتہ غاک زیارت کے بریرہ۔ شکر خدا نا، حضرت خواجہ گل محمد صاحب رحمۃ اللہ تعالی علیہ، سائیں عبدالقادر جان رحمۃ اللہ تعالی علیہ، دا خطہ ٹی، دا سرزمین ٹی، دا علاقہ ٹی تینا محنت و تینا کوشش آن، تینا باطنی روحانیت نا وجہ غان نما دا تمام بروکا دوست آتے اوفتا ہمو محبت چکانے ایسنے۔ مگر کوشش کیرے دوست آک، تینا عقیدہ ءِ ہمو محبت اس کہ مست آن نمے مرشد آتا ذریعہ دو تمانے، ہمودے بچبو۔ دانگان اینگان نما زی آ چاپ و چوف بھاز مریک، نمے کس اسے نا دم خراب کپ۔ اور دا عقیدہ ہم سنبھالرہ تینا، مرشد آک کستنو زندہ ءُ، اولیاء آک کسپسہ۔ صرف دا اراغان ای اراغا، دا اراٹی امتحان نا کمرہ ءِ، دا دنیا امتحان نا کمرہ ٹی ہیت آک پابندی نا ءُ۔ امتحان نا کمرہ غان پیش تما، برزخ و قبر ٹی کہ نا کمرہ غان پابندی والا پیش تما آزاد ءِ، پدا اونا مست ئنا قوت آتیان داسہ اونا قوت آک پین زیات مریرہ۔ ننا اہل سنت نا عقیدہ ءِ، شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ، ای تینے ہم پاپرہ، ہمو ہستی نا پن اٹ پاوہ اودے، ایلو عالم آک ہم پارہ محقق برحق، اونا کتاب اٹی نوشتہ ءِ حاشیۃ اللماظ شرح مشکات اٹی مدار نبوت اٹی لکھوک ءِ، او فرمائفک کہ اولیاء تا بزرگ آتا کرامت و باطنی قوت کہنگ آن پد زیادہ مریک۔ انت مریک؟ پین مچہ جوان پا۔ یا رب، مخلوق پائے مش مسر، او پائے زیات مسر۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائفے کہ من یستمد فی حیاتہ یستمد بعد مماتہ، ہرا ولی اللہ زندگی ٹی تینا مدد ءِ کیرہ، او کہنگ آن بعد ہم مدد ءِ کیرہ۔ نی پاسہ مش مسنو، دا مش مفسہ، دا خیسن مریرہ۔ پین جوانو سبحان اللہ اس پا، تاکہ دشمن آک نبی نا ہشنگر پین ہم۔ ہاں۔ من یستمد فی حیاتہ یستمد بعد مماتہ۔ امام شافعی رحمۃ اللہ علیہ فرمائفے کہ قبر امام موسیٰ تریاق مجرب، پارے کہ امام موسیٰ کاظم نا قبر کاس ہر مشکل آسان۔ مسلمان، مست ئنا مسلمان آتا ہیتاک دادو۔ داسہ نی اگر نیت کیسہ کہ ای کاوہ قلندر صاحب آ، نیت کیسہ داکان کہ ای کاوہ داتا صاحب آ، نیت کیسہ ای فلان بزرگ آ کاوہ، 100 بندغ نا کسر ہندنو ملرہ پائے دا جائز افک، دا شرک ءِ، دا بدعت ءِ، پا مسکین دا شرک بدعت ءِ، نی داسہ ایسونس، مالو آن مسلمان کہ اکا ہنانو۔ امام شافعی رحمۃ اللہ علیہ کون انگا ہستیک بیگ ءِ تینا ہرفیرہ، اچ ءِ تینا پاکوڑا کریرہ، ایتما دا الوسہ انتاک گاڑیک داسہ پیدا مسر۔ سائیں گل محمد جان رحمۃ اللہ علیہ نا زیارت کن ننا ابا خاران آن بسکہ، اچ آ بسکہ، داکا سائیں ہناکہ ہم اچ آ ہناکہ، دا گاڑیک الوسہ۔ اسہ ہیت اس نے پین پاوہ تاکہ نا سمجھا تولے، مخلوق ہر گڑا پائے بدعت ءِ، بدعت ءِ، بدعت ءِ۔ ارے امر بدعت ءِ؟ پائے دا خواجہ نا وخت آ متنے، مست متنے، پائے دا گاڑیک ہم خواجہ نا وخت آ الوسہ، سوار مہ خواجہ نا وخت انا سواری نے بیش آ بریونی۔ خواجہ نا وخت انا سواری انت ءِ؟ یا خچر ءِ یا بیش ءِ یا ہلی۔ والخیل والبغال والحمیر لترکبوها وزینہ۔ سواری نا وخت آ بدعت ءِ سوار مرسا وا، صلات نا وخت آ سنت ءِ پٹسا۔ دا بدعت آک و سنت آک مطلب نا او، شریعت نا افس۔ اگہ شریعت والا بدعت پٹسا گڑا ہر بدعت آن بچف تینے۔ امام شافعی تفینے تینا بیگ ءِ، اچ ءِ پاکڑو کرینے، شاگرد آتے پائے کانبو، پائے ہرانگ کارے؟ پائے کانبو بغداد شریف ءِ۔ صاحب خیر ءِ؟ پائے امام اعظم ابو حنیفہ نا قبر آ کانہ۔ دنا امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ننا و نما حنفی نا پیشوا و خواجہ امام شافعی دا مذہب نا اس اف، مگر پارے کہ کانہ، ارفیر ای آن تہ صاحب انتئے کاسہ؟ پارے امام اعظم ابو حنیفہ نا قبر آ کانہ، ہر دعاس کن قبول مریک۔ اگر مزار آتیا بزرگ آتا و نیک آتا سفر کننگ شرک مرے، بھلا مشرک امام شافعی ءِ، خدا نخواستہ۔ لیکن نہ، اے امام شافعی کوننگا ہستی، ہر دے رسول اللہ نا زیارت مریک تہ۔ ایہن عام و بندغ اس اف، مذہب نا تینا پیشوا ءِ۔ بسنے بغداد شریف ٹی امام صاحب نا قبر آ سلام آ بسنے۔ تو قبر آتا بزرگ آتا زیارت کننگ انتے؟ ثواب ءِ۔ انتے؟ ثواب ءِ، برکت ءِ، روحانیت ءِ، قبولیت ءِ، قرآن و سنت دادے جائز کرینے۔ خفتو مچے کنا ہیت ءِ، داڑے بسکہ امام شافعی نا مذہب انت ءِ؟ امام شافعی الحمد کہ خوانک، ولدا آمین نا وخت آ زورا پائک آمین۔ نن پانہ آہستہ۔ داسہ کہ داڑے بسکہ امام صاحب نا روضہ غا، داڑے کہ نماز خواناکہ آمین ءِ آہستہ کریکہ۔ زور آمین پاتوسہ۔ ہرفیر شاگرد آک سنگت آک صاحب نی تینا دا آمین زور پاسہ۔ داڑے آمین آہستہ کیسہ، پارے دانا ادب ءِ کیوہ۔ دنا امام اعظم صاحب نا قبر ٹی بسنو، اوڑان وسیلہ ہلینہ، اوڑان دعا خواہنہ، اونا ادب ءِ کروئی ءِ کنے، داڑے تینا مذہب آ ای عمل کپرہ، اونا مذہب آ عمل کیوہ۔ اے مسلمان آک، خدا غان خلبو مچے، تینا عقیدہ ءِ بچبو۔ بزرگ چاہے زمین نا باٹہ غانے ہم قابل عزت ءِ، اگر قبر ٹی ہم قابل عزت ءِ۔ دا ہرا مذہب ءِ کہ نی کلنگ بڈ چرینگسہ بزرگ آتا قبر آتے کھدائی ءِ کیسہ پائے داڑے کنا ابا نا خزانہ تخوک ءِ۔ کیرہ کپسہ؟ یا خنتنورے؟ بابا دا بزرگ سے نا قبر ءِ پنہ داڑے خزانہ ارے۔ مچہ خدا غان خلبو دوستاک۔ تینا عقیدہ بچبو، نا مست نا مسلمان آک انت خنار، نا مست نا بزرگ آک نے انت پاریر۔ نن اہل سنت بدعتی افن، الحمدللہ، ننا عقیدہ کل سنت آتیان جوڑ ءِ۔ صد وار بدعتی نے کس پائے، مگر شکر بدعت ننا عقیدہ ٹی ہچ بننگ کپک۔ ننا ہر عقیدہ اس مرے قرآن و حدیث آن ثابت ءِ۔ مخلوق تینا دشمنی ہم پائک بدعتی، الحمدللہ نن بدعت ءِ تحفہ کینہ۔ نن بدعتی ہم تحفہ کینہ، بدعت نا جند ہم تحفہ کینہ۔ نن سنت نا قائل ان، ننا مذہب نا، ننا عقیدہ نا پن ءِ اہل، ولدا پا اہل سنت۔ ابن عابدین شامی نا بھلا فتویٰ نا کتاب ہر مدرسہ ٹی دیوبندی تا ہم تخوک ءِ، بریلوی تا ہم تخوک ءِ۔ اونا ہیت اس نے بنفیو۔ او پائک ہر کس نا گڑاس کہ گم مسک۔ دا شامی والا بزرگ پائک، ہر کس نا گڑاس کہ گم مس، او کنا مرشد ءِ توار کے۔ امر توار کے، او توار ءِ بنک۔ پائے الحمد اس خوانے، 11 قل ہو اللہ شریف خوانے، کنا مرشد نا پن ءِ سید احمد بن علوان، اونا پن آ فاتحہ کیتا، ولدا توار کیتا، پائے اے سید احمد بن علوان، کنا فلان گڑا گم مسنے، کنا گڑا ءِ پٹ آتا، اگر نہ ای نا پن ءِ ولی تا لسٹ آن کشوہ، پائے گم مروک گڑا خننگک۔ یا سیدی احمد بن علوان۔ انت پائک؟ خیال کنا کنڈا کبو۔ یا سیدی احمد بن علوان، مرشد او بزرگ نا۔ پائے کنا مرشد نا روح اٹ فاتحہ کے، پدا توار کے تہ یا آتون، نی پاسہ یا رسول اللہ پاننگ شرک ءِ، داسہ نی ہرا دین ءِ ایسونس۔ او پائے کنا مرشد توار کے یا سیدی احمد بن علوان، گڑا تہ گم مروکا پاش مریک بریک ملک تہ۔ پٹبو خن تے تینا، تینا عقیدہ ءِ ہبو کہ اخس پکا ءِ، سچا ءِ۔ دا ریفوکا بندغ آتا ہیت نا رند اٹ ہنپبو۔ ہر نی دادے داڑے اسٹارٹ کریس، دافتا کل نے خیال ءِ درے، دافتے کہ پوسکنو گڑاس مس داسہ۔ دا ہمودے ہُررہ، ای ہناک داڑے تینا گٹ ءِ دریٹ۔ مردہ دا تینا ہلی ءِ مردہ رکھ۔ سبحان اللہ۔ خیال کبو۔ ننا نبی انت پارے؟ نبی پارے، اللہ پارینے، "وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ"، اللہ پارے، ای ہمو گڑاتے پیدا کیو مخلوق ءِ سما اف۔ دا دعا۔ "وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ"۔ نا فوٹو ءِ ہلیک، کنا ءِ ہلیک، جلسہ نا ءِ، کل نا ہلیک۔ نی پاسہ دے دا انت کیک؟ دا بدعت آکو پوسکن انگا بسنو ابا، موبائل آتے دا ملاک خسوسری پارہ دا بھلو سنت والاکو، جیب آک تے پر بدعت آک۔ انتئے تینا موبائل آتے خسفسہ جیب آن، دا بدعت اسے۔ نی پاسہ نبی مدینہ غا بنپک توارے۔ اور نا جند ہندا موبائل نا تینا نیٹ ءِ خلیسہ، نا باوہ مدینہ غاٹے اوڑتون ہیت کیسہ، نا نبی، نا باوہ نبی آ زیات مس۔ ارے اف ہندن۔ نی پاریسہ نبی مدینہ غان بنپک، داکان یا پارے نبی بنپک، یا جوڑے حاضر کن، یا رسول اللہ یا افک، داسہ نی توسنس، ہندا نئے بے مراد انگا موبائل دوٹی کرینس، ابا نا مدینہ غا توسنے، ابا نا جندے ہم خنسا، اوڑتو ہیت ہم کیسہ، نی داڑے مخسہ، او ایڑے مخک۔ ارے اف ہندن معلوم مس کہ ننا عقیدہ مالو آن سچا اسکہ۔ اول خدا پارے دادے قرآن و حدیث اٹ سمجھائبو تہ، دا سمجھپک، داسہ انگریز اللہ پارے جوڑ کہ موبائل ءِ تاکہ دا شکی مرے، مگر دا شوم آک انگا شکی مفسہ۔ عرض کنا بنک۔ نن اے وخت حدیث خوانانہ، نبی فرمائفیکہ، دلائل الخیرات ٹی حدیث موجود ءِ۔ خواجہ نفیر صاحب دا درود شریف بندغ آک خوانرہ، مرہ نا دمر مریرہ۔ اللہ رسول فرمائفے، اسمع صلاة اہل محبتی، ہرا بندغ آک کہ کنا محبت والاکو درود خوانرہ، ای اوفتا درود ءِ بنوہ، و اعرفہم، خنوہ تا، درست ہم کیوہ تا۔ اسمع صلاة اہل محبتی و اعرفہم، ای درود ءِ محبت والا تا ہر بندغ ننا۔ ننا سنی تا درود خواجہ خف تورک، ننا جند ہورک، ننے خنک، درست ہم کیک۔ ہرا بندغ آک پارہ کہ نبی نا درود فرشتہ غاک دیرہ، پائے صحیح پاسہ، او نائے دیرہ، نا کنڈا نبی ہپک، نائے او فرشتہ غاک دیرہ۔ ننا کنڈا نبی مہربان مریک، ہرک، ننا جند ہم خنک، ننا درود ہم بنک۔ نن دا حدیث مس خوانانا پاریرہ، دا ہرا کتاب ٹی، ہرا صفحہ ٹی، نن اودے پانہ داسہ کتاب پٹپہ، آتا نا والا موبائل ملنہ تا، ننا والا ہیت ئنا ثبوت نا جیب ٹی موجود ءِ۔ مگر است آتے خدا ملے، تنکہ است اللہ ملتنے، دا علم اٹ مناظرہ اٹ است ملنگپک۔ تقریرات اٹ است آک ملنگپسہ، سمجھائفنگ اٹ است آک ملنگپسہ، تنکہ کنا مالک است ءِ کس ئنا ملے تینٹ۔ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ اللہ فرمائفک، اگر تپیرے ذکر والا تان ہربو، اگر تپیرے ذکر والا تان ہربو، او نمے سمجھائفرہ کہ اللہ انت پارینے، اللہ نا نظام آک انتو۔ ہیت ءِ کنا مچ بنس۔ مشکوٰۃ شریف ٹی حدیث اس ارے، دا عالم آک کل خوانرہ و خوانفرہ، مگر دا ای ہورے تخرہ لفظ ئنا زی آ ڈکرہ تا۔ نن نم کہ پاش کینہ تا، مگر نمے سنی تا قدر اف۔ تینا سنی عالم آتا قدر ءِ کپیرے، سنی تینا بزرگ آتا قدر ءِ کپیرے، سنی تینا مدرسہ غاتا قدر ءِ کپیرے۔ او تینا عالم آتے کہ تینا ساہ ءِ ایترہ۔ ہنداخس تینا زکوٰۃ و دیک آتے مدرسہ غاتا دیرہ کہ سیر مریرہ۔ نا زکوٰۃ و دیک آتے جن آک کنیرہ۔ مدرسہ غاتیان نما دا کمک آک سر مفسہ۔ سنبھال کبو دوستاک، خدا نا ادا نم جواب ایترے۔ سبحان اللہ پارے، ماشاء اللہ پارے، دو بکلیرے، بغل کیرے، تس ئنا وخت آ دو تفوکو۔ دا بلینگا مدرسہ ٹی 300 400 و فلان جاگہ ٹی نا مدرسہ غاکو ہراڑسکان اریر، دا کل ننکن نمکن اللہ جوڑ کرینے تاکہ کل ئنا ثواب شامل مرے۔ سائیں عبدالقادر جان اللہ رحمت کے اسہ وختی جلسہ ٹی ہنداڑے ہندن ہیت اس کریٹ، کنے منع کرے، پارے مولوی صاحب چندہ کہ پاپیس کس۔ ای پاریٹ سائیں داسہ نی تو دوئی دیسہ مشن آ کیرغان و خیسنو مریک۔ نی تینا دوئی دیسہ خل نا زی آ خیسنو مریک، پد والاک امر کیر۔ کمک ہلنگ، مدد خواہنگ، نیک انگا کاریم تیکن سنت رسول اللہ نا۔ ہمو نبی کہ فرمافیکہ، اوتیت مفاتیح خزائن الارض۔ خواجہ فرمافیکہ، جبریل استو بس، زمین نا کل خزانہ غاتا کلیت ءِ کنا دو آ تخائنا۔ زمین نا خزانہ غاتا کلیت آک رسول اللہ تون ءُ۔ لیکن جہاد نا موقع بسکہ، خواجہ فرمافیکہ، مجاہد آک تیار ءُ، جی جہاد کن کارہ، سواری ہفتہ، راشن ہفتہ آ تبو۔ عبدالرحمن ابن عوف ایسکہ پیسہ غاتے، عثمان غنی اچ ایسکہ، صدیق اکبر تینا ارا نا الار نت آتے روفاکہ ایسکہ۔ کمک و مدد خواہنگ نیکی کن دا عیب اس اف۔ لہذا نمے کل مشورہ ایتوا، چاہے دا مدرسہ مرے، چاہے خضدار نا مریر، چاہے کوئٹہ نا مریر، ہراڑے کہ نا عقیدہ نا مسلک نا مدرسہ غاکو، اوفتا خذمت ءِ کبو۔ تینا زکوٰۃ ءِ، تینا عشر ءِ، نے خبر مرے، ایلو عقیدہ والاک تینا زکوٰۃ و دیک کہ نا عالم آتے تفسہ۔ نا زکوٰۃ و دیک انتئے کائک کہ ایفتے رسینگک؟ انت جواب ایتسہ نی خدا و رسول؟ تینا سنی علماء تا خذمت ءِ کرک، سنی مدرسہ غاتا، دا مدرسہ غاک اریر کہ اینو دا چناک نما اینگا مریرہ، شوان آنبارو، داکا پیش تمرہ شہنشاہ آنبارو۔ ایکان بریرہ مون سلنگ تپسہ، داکا پیش تمرہ توبے آنبار مون تے چمکینگک۔ دا دنا خذمت آکو ہندا مدرسہ غاتا، دا استاد آتا۔ نیک انگا کاریم کن تعاون خواہنگ، کمک خواہنگ، دا سنت رسول اللہ نا۔ ہمو نبی کہ خزانہ غاتا چابیک اوڑتونو، اوہم توار کیک تینا اصحاب آتے، مجاہد آک تیار ءُ جنگ تبوک کہ کارہ، سواری اف تا، اتبو اچ، اتبو پیسہ، اتبو الار، اتبو راشن، اصحاب آک ایسرہ ڈیرہ کرے۔ ای دا گڑائے سنت رسول سمجھوا، ای دا گڑائے سنت رسول اللہ سمجھوا۔ ہردے نم داڑے بفیرے، ہردے مچ مفیرے۔ اینو بسنس پگہ صوب دا رند آتے نا خنپنہ کرانگ ہناس۔ مے بعد بسنرے، دا مدرسہ دن آسانی جوڑ مفسہ، دا مدرسہ غاتا دا نم تینا ارا ءِ تفرے، تینا حوال ءِ معلوم کبو اراٹی کہ اسہ کمرہ نا تفنگ اٹ خرچہ مریک۔ بابا دا زی ئنا تندے دا کل عالم ءُ با، دا ولدا آئندہ بفس جلسہ غاتے ننا ہمنگ بو۔ عالم ایترہ یا عالم آن ہلیرہ؟ دا تین پین پاسفرہ، تین تفسہ الیبو تا، ہمنگ مو۔ علماء تیان دعا ہلبو، علماء تیان نیک دعا ہلبو، اوفتیان کمک، دافتا کاریم ءِ دا۔ بھلا زمیندار آکو، مالدار آکو توسنو، پیسہ غاک تا بینک ٹی ءُ، ٹپ کہک، ماک پیسہ غاتے بشخرہ، تینا زیہا کیرہ تا بنگ بگسرا، دا قبر ٹی لٹ کنیک۔ مچ کپبو بینک آتے ٹی، الرے تا کارے دا نما افس، نا بینک ہندادے کہ اینو تسس تا۔ دادے نا بیلنس کہ نے آن مست داسہ کائک خدا نا دا جمع ءِ، دا اصلی ءِ، نا دولت دادے، او نا افس نا گڈ خور آتا ءُ۔ اخبار آتیا نی خوانپیسہ، اخبار نے سما تمے، ننے حقا خننہ۔ لکھوک کہ فلانی وفات کرینے، پسماندگان آک اونا فلان داخہ مارو، داخہ مسڑو، اوفتا اونا بچانے 15 لکھ روپی اونا بینک ٹی ءُ، دافتے امر بشخنگک۔ ہر دے اخبار ٹی دن لکھوک ءِ۔ او داسکان براہوئی ٹی امر تمشون نا دیکو نا تا پالنو، مالو آن پیسہ غا بشخنگ شروع ءِ۔ دوستاک، خدا نا پن اٹ تینکن the bank Athiya مچ کپبو، نما افس، نا بینک ہندادے، داڑے مدرسہ غا ایت، دا کاریم ٹی نیک انگا ترسا کینک، دا ہمو بینک ءِ کہ نے آن مست خدا نا دا جمع مریرہ۔ قرآن شریف نا دا چناک کہ یاد کریر، دا صدقہ رسول اللہ نا، دا توروے ننا نبی نا۔ اللہ دا شان ءِ اونا برکت it the امت ءِ تسنے۔ موسیٰ علیہ السلام ءِ سوچ کپانا امت اٹ حافظ اسرہ۔ خیال ءِ کنتو کیس۔ حضرت موسیٰ سوچ کہ صاحب نا امت ٹی it حافظ اسرہ۔ پائے الو۔ عیسیٰ علیہ السلام نا امت ٹی نی مردہ غاتے قبر آن بش کیسہ، نا امت ٹی it حافظ ءُ؟ پائے افک۔ تورات گم مس دنیا غان ہندا وجہ غان کہ حافظ الو، انجیل شاٹ مس دنیا غان دا خاطران کہ حافظ الوکا۔ اللہ فرمافے محبوب، داسہ نا برکت اٹ ای نا امت ٹی اوفتا سینہ غاتے سمندر جوڑ کیوہ، نا قرآن ڈکیوہ، مخلوق کاٹما تینا مش آکے نا قرآن گوئنپک۔ تورات موسیٰ علیہ السلام نا قرآن ءِ، اونا صرف مسہ چار نبی حافظ مسنو بس۔ ہمو شان اس کہ مست نبی تیٹی اسکہ، ہمو شان ءِ اللہ پاک دا امت نا چنا تیٹی مون تس، دا صدقہ رسول اللہ نا۔ چناک قرآن شریف یاد کیرہ، چناک یاد کیرہ، دا معجزہ ننا نبی نا ءِ۔ اونا برکت ٹی کہ اونا امت ٹی داخہ چناک حافظہ مریرہ۔ چنا تینا خوانبو اہل سنت نا سنی مدرسہ غاتے ٹی۔ قبر ٹی انشاءاللہ نی سیر کیسہ۔ ہرا بندغ آک کہ سنی تے مدرسہ غاتے خوانپسہ، ایلو مدرسہ غاتے خوانرہ، اوفتا باوہ غاک لمہ غاک قبر ٹی چنا تیان خیر خنپس۔ دا خاطران کہ چنا اوڑکن ہچڑا مون تفک، چنا اوڑکن خیر خوانپک، اوڑکن ثواب راہی کپک، عقیدہ اودے ہندا دو تمانے کہ کہنگ آن بعد ثواب ملپک۔ بزرگ اس پائے، ای قبرستان سے رہی بسٹ، ہنداڑے توسٹ، استخارہ کریٹ۔ مردہ غاتے خناٹ مچ مسر، مچ مسر، ہنداڑے اسہ گڑاس تخوک ءِ، دا ہرفک تینا پر کیک رزانے، تینا ہرفک بشخ کائک، تینا رزان ہرفک کائک۔ اسٹ اس مر توسنے بفک دافتا رہی آ۔ ای تغ ٹی ہمودے ہناٹ ہرفیٹ۔ ای پاریٹ دا مخلوق داڑے مچ ءِ انت کیرہ؟ پارے دافتے کہ زندہ غاک خیرات و دعا مون تسنو، دا تینا بشخ ءِ ہلفر۔ دادے تینا مچ ملا، دادے مچ ملا، او تینا ءِ شاغا دوٹی، جیب ٹی، او تینا ءِ شاغا پلو ٹی، ہنار تینا قبر آتے ٹی۔ الا نی بتویس؟ پارے ای سیر اٹ۔ کنے مار اس ارے بختاورو، حافظ قرآن اسے۔ او کنکن ہر دے قرآن شریف ختم کہ مون ایتک، کنے ضرورت اف ای خیرات ءِ دودینگیو۔ پارے دا مار نا امر اسے، دانا پن انت ءِ ہراڑے کہ؟ پارے کنا مار نا پن فلانی ءِ، فلان بازار نا تہٹی اونا دکان اس ارے، جلیبی جوڑ کیک بہا کیک، حافظ قرآن ءِ۔ صوب آن تا شام اسکان جلیبی نا کاروبار ءِ کیک، دانگان قرآن شریف ءِ خوانک۔ پائک یا اللہ دانا ثواب ءِ کنا ابا ءِ ایتس۔ بس کنا دے ختم بریک قرآن شریف نا، ای سیر اٹ ای انتے دودینگیو خیرات پنڈیو۔ دا بزرگ پائے بش مسٹ استخارہ غان، مراقبہ غان، بسٹ ہمو شار آ پٹا پٹاٹ دانا مار ءِ خناٹ۔ مار ءِ خناٹ جلیبی جوڑ کیک، دانگان تول کیک، جوڑ تسرے دا بادوی تسرک، با تسرک۔ سوچ کریٹ تینا پن دیرے، پائے کنا پن فلانی۔ انت کاروبار کیسہ؟ پارے دا خنسہ جلیبی بہا کیوہ۔ تو با نا سرک انت پاسہ؟ پائے ای قرآن شریف نا حافظ اٹ۔ ای صوب آن تا شام اسکا جلیبی جوڑ کیو، بہا کیو، شام اتون خلاص کیو، قرآن شریف ءِ دا ختم ءِ تینا باوہ نا قبر آ مون ایتیوہ۔ پارے نے مبارک مرے، نے باوہ استو ای خناٹ سیر ءِ۔ دا اہل سنت نا مدرسہ غاتے چنا خوانرہ، اوفتے نن دا عقیدہ ءِ ایتنہ۔ خوان، تینا باوہ لمہ کن خیر، تلاوت مون ایت، ثواب مون ایت۔ ایلو مدرسہ غاتے ٹی خوانرہ، اوفتے دا پارہ کہ بابا ہر کس کس کنا مش مس پدا ثواب ملپک۔ خیر انا بتی آنبار ءِ، ہچو ثواب اس ہنپک۔ اونا است ءِ کسفیر، اونا عقیدہ ءِ خراب کریر، او ہچو وخت اس تینا باوہ لمہ کن ثواب اس قرآن شریف نا مون تفک۔ قبر ٹی بارن تمانو باوہ لمہ تا۔ خیال مچ کن تو کہ دوستاک دا سنی تے دافتا مدرسہ غاتے ٹی تینا چنا تا خوانفنگے، تینکن عظیم و برکت اس سمجھبو تہ کہنگ آن بعد دانا تماشا نی ہرک داسہ۔ ننا نبی ننے بھلو مہربانی کرینے۔ اینو پگہ خنسہ جنازہ ءِ خوانرہ، جنازہ آن کہ مخلوق سلام ہڑسا پہ ہربو تہ۔ کٹ ءِ ہرفرہ رادہ مریرہ قبر کن کارہ۔ اسٹ توارہ کہ بابا الحمد قل ہو اللہ، پائے بس جنازہ تینا دعا سے۔ نن سنیک امر کینہ الحمدللہ، نن پانہ بابا خوانبو اسہ الحمد مسہ قل ہو اللہ شریف۔ جنازہ تخوک مرے، بڈ کپبو تا۔ اے خوانار کل آک مسہ الحمد، اسہ الحمد اس مسہ قل ہو اللہ شریف۔ داسہ نن پارہ یا اللہ انت اس کہ دا خوانان دا کل ئنا ثواب دا میت ءِ۔ مسہ قل ہو اللہ نا ثواب نے معلوم ءِ نا، نبی نے خیرات کرینے، فرمائفینے، کنا امت کن اللہ دا مہربانی کرینے، ہر کس کہ مسہ وار قل ہو اللہ شریف خوانا، نوشتہ مریک 30 سیپارہ نا ثواب۔ اخس نا؟ 30 سیپارہ نا ثواب۔ ہندن نما تاٹی بندغ ارے زندگی ٹی 30 سیپارہ خوانتنے۔ ہندن نما تاٹی بندغ ارے کہ زندگی ٹی قرآن شریف تلاوت کپک، خوانندہ افک۔ اگہ خوانندہ ارے، ختم کننگ نا موقع مفک تا۔ خیرات مہ دا نبی کن، مسہ قل ہو اللہ ءِ خوان، 30 سیپارہ نا ثواب نے رسینگا، تسس تہ باوہ لمہ ءِ سیر کرے۔ نن الحمدللہ سنیک جنازہ غان پاد دعا خواہنہ۔ ننا میت آک جنازہ غان بعد با بارون ہنپسہ قبرستان آ۔ دا میت نا کن تمام دا بندغ آک خوانار مسہ قل ہو اللہ شریف۔ اگہ 100 بندغ ءُ، دن مس اوڑکن 100 قرآن ختم مس۔ اوکان پد نن تولینہ میت ءِ تینا اسقاط ءِ کینہ۔ پیسہ غاتے چریفنہ، غلہ غاتے چریفنہ۔ زندگی نا اونا نماز آتا، روچہ غاتا غم ءِ کنینہ۔ اودے ہندن روچہ غا، قضا انگا نماز روچہ غاتون قبر آ تخپنہ تہ، نن پانہ داڑکن گڑاس مرے، توشہ اس خالی دپبو تہ بابا۔ سنی مبو مسلمان آک، نما دا عقیدہ کل آن پاک انگا عقیدہ ءِ۔ جنازہ غان پد دعا قرآن شریف آن حدیث آن ثابت ءِ۔ دا مسلمان تے دا جنازہ غان پد دعا غان بے نصیب کرینو۔ دا ثابت افک، دا ثابت افک، دا ہرا کتاب اٹی ءُ، دا ہرا کتاب اٹی، دنیا نا کتاب آتا نشان ءِ تہ اونا لخ دن مریک۔ منوئی کہ اف تہ۔ مگر اللہ پاک نا شکر ادا کبو، اہل سنت ارے۔ نما خدمت عرض کیوہ، مرکز سائیں ہم بیعت ارے۔ ہر وخت ببو سائیں نا مزار ءِ سلام کبو، نما وظیفہ غاک تازہ مریرہ۔ ہر وخت سائیں غلام قادر جان ہم ببو، سبق آ تینا پوسکن کبو، نا مچراغ آک ولدا تیز امر روشن مریرہ۔ ہرا بندغ بیعت اف، لازم بیعت ہلے۔ دا خاطر آن کہ دا بیعت کننگ دا سنت اسے، امت اٹی ہمے سر آن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے وخت آ شروع کرے دا بیعت ءِ۔ اللہ فرمائفے، ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ اللہ نا نبی توسنے درخت اسے نا ماسہ، اصحاب آک خواجہ نا مون آ توسنو، بسنو دوئی تینا تورینو، کنا نبی اوفتا دو ئنا زی آ تینا دوئی تخانے، بیعت کیک تا جہاد اسے نا نیت اٹ۔ اللہ فرمائفے، محبوب، دا دو کہ اوفتا دو ئنا زی آٹے، ظاہر اٹی نا دوئی ءِ، حقیقت اٹی کنا خدا نا دوئی ءِ۔ قرآن پائک، بلکہ نا طبیعت پسند بف کہ دا تینے آن پائک، اللہ فرمافنگ اٹی، ان الذین یبایعونک انما یبایعون اللہ۔ اے محبوب، ید اللہ فوق ایدیہم، دا دو نا والا دو اللہ پائک کنا دوئی۔ دا خاطر ہم بیعت کیرہ تاکہ ہمے سنت مرے۔ دست احمد دست رب ذوالجلال۔ آمدہ در بیعت و اندر قتال۔ خواجہ رومی فرمائفک، بیعت کس کرینے جناب رسول اللہ جہاد ٹی یا ایہن بیعت کرینے، اللہ فرمائفینے، محبوب نا دو کنا دوئی، ید اللہ فوق ایدیہم۔ اصحاب آک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تون دا بیعت ءِ کریر، امت کن دا بیعت ہمیکان شروع مس۔ ہرا بندغ آتا کہ مرشد مریک، بیعت کیرہ، رومی صاحب اونا مثال اس تسنے، نے مچ بنفیو اگہ تو غلطنے نے۔ تول داڑے مچ بن، ولدا دا ہیت آتے یات کرک، دافتے تینا اراغا رسیف، تینا شار آ رسیف، تینا ہمسایہ غاتے رسیف۔ سنی عالم آتا ہیت آک ہڑدے نا خفا بفسہ۔ خواجہ رومی فرمائفک، اسہ بندغ اسے چنا ایتس پنچ صدی اس، پائنے ڈبہ اس بسکوٹ نا تا، مہمان بسنو۔ دا چنا ہرفے 500 روپی کاو، ہمو گلی نا دکان آن بسکوٹ اس ہلیو، اراٹی مہمان بسنو۔ دا ہنا ایکان کسر آ اسٹ اس چوکرا اس خنا تے، چنو اسے پیسہ دوٹی نے تہ پنچ صدی۔ ارے ہرانگ کاسہ؟ پائے کاو دکان آن بسکوٹ ہلنگ، دا انت اسے؟ پائے پیسہ اسے۔ دنکہ پنچ صدی دو آن تال چنا ہوغسہ ہنا، واپس بسکوٹ ہم متو، پیسہ ہم ہنا۔ دا رومی صاحب تسنے مثال اس، نا او کنا سمجھائفنگ کہ پگہ تون ہندا چنا ءِ، ولدا پیسہ پنچ صدی دوٹی نے کائک ہمسایہ نا گورا گلی ٹی دکان آ گڑا ہلنگ کن، مگہ اینو باوہ تہ تدے۔ دو تا باوہ نا دو تون ءِ، ایلو دوٹی پنچ صدی ءِ نوٹ ءِ، ہمو درو نا چوکرا گلی ٹی خنا ہندا چنا ءِ، ارے درو داڑان 500 ءِ پلاٹ، اینو ابا تہ تدے خلیک کنے۔ پلپک پیسہ ءِ تا، نرک گلی ٹی کائک۔ رومی صاحب فرمائفک، ہرا بندغ آک کہ بیعت ءِ کیرہ مرشد کامل نا، او دن مس اونا دو کامل اسے نا دوٹی نے۔ کہنگ نا وخت آ شیطان بریک، ہمو 500ی نوٹ آنبار ایمان نا تہ پھلنگ کن ہرک مرشد تہ سلوک ءِ، شیطان نا امید ءِ کائک، ہرا بے بیعت ءُ شیطان ایمان تہ پھلک خالی راہی کیک تہ۔ دا نمے نن پانہ کہ بیعت کبو، داسہ نا بیعت آن مگہ ننے پیسہ اس ملک یا نا بیعت آن پیری خزانہ اس ملک؟ نے خزانہ ملک، پیر ہچا ملپک، نے ملک، دا خاطران کہ نا دو، دا پیران ہنا اے دو آ رسینگا، اے پیران اے زی آ رسینگا، ایکان ہنا ایڑ رسینگا، ہندن دو پہ دو آ دا مشائخ آتا ذریعہ دا دو کائک جناب رسول اللہ نا دا سر مریک۔ دن انگا بندغ بیعت والا، سلسلہ والا کہنگ نا وخت آ شیطان انشاءاللہ اونا ریا بننگ کپک۔ ہرا بندغ آک بے مرشد ءُ، ہرا بندغ آک بے بیعت ءُ، اللہ فرمائفینے، "من یضلل اللہ فلن تجد لہ ولیا مرشدا"، ہرا کہ گمراہ ءُ اوفتے کہ نئے ولی خنسا نہ مرشد خنسا۔ واجہ عطار ہیت اس پارینے، تغ تے ہلتنے نمے۔ خنیوہ اسہ اسہ بندغ نا خنک دن کبوتر آنبار مچ مریرہ۔ خدا نا دروا ءِ نمے۔ ننے ہورک کنے زکام ہلکنے، گٹ کنا بند ءِ، پدا بھی زور ءِ خلیوہ۔ نی ای آرام اٹ توسنس ہم ہمت نے یلہ کرساٹی۔ نن بسن ایکان پیشن آن، ہنداخہ بندغ نم داڑے توسنرے، ہنداخہ بندغ پیشن تولوک ئسرہ۔ ای پاٹ اپیل اس کیوہ کہ ہموفتے سپاہیک راہی کیر، داڑے او جاگہ افک، بس الے تا ہموڑے مریر۔ ماشاءاللہ۔ بلوچستان اٹی الحمدللہ، تمام بلوچستان اٹی دا جلسہ غان بارو جلسہ ہچ افک۔ کوٹہ ٹی جلسہ غاک مریرہ، مدرسہ غاتا۔ نن خاران ٹی جلسہ کینہ، میلاد شریف نا پاپنہ کہ میلاد شریف سمندر اسے، اونا ہیت ءِ کپنہ۔ ایہن جلسہ غاتے ٹی، مدرسہ غاتے ٹی جلسہ ہراڑے مرے دستار بندی نا، دنکہ اینو دستار بندی جلسہ ءِ، سائیں تا عرس ہم تو دیتو تا، اصلی مقصد جلسہ دستار بندی نا اسکہ، مگر دونو مجمع، دونو رش، الحمدللہ دا خواجہ غاتا کرامت ءِ۔ پیر را بگزین کہ بے پیر این سفر ہست بس پر آفت و پر خطر۔ حضرت خواجہ بختیار کاکی رحمۃ اللہ علیہ او بسکہ وخت اس تینا مرید آتا اراٹی استو چناس پیدا مسنے۔ پارے کہ دا چنا ءِ بیعت کرینرے؟ پارے صاحب استو پیدا مسنے، پاتہ بو بیعت کیوہ تا۔ خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ ہمو چنکا چنا استو پیدا مسنے، ہمودے بیعت کریکہ، ہرفینہ، پاریس دو تا ہلنگک، شیخ ئنا دوٹی بریک، پدا بھلن مریک، مالکی مریک تو صحیح، بے مالک مفک۔ ننا بزرگ آک داخس بیعت ءِ ضروری سمجھانو کہ نابالغ انگا چنا پیدا مسنے، ہمودے بیعت کرینو تاکہ دادے شیطان قبضہ کپ تہ۔ ہر کس کہ بیعت کتنے، مرشد اف تا، پیر اف تا، او مچہ تینا ایمان نا بچفنگ کہ فکر اس کے۔ بزرگ آتا مچہ نی ہیت آتے بن تاکہ نا ایمان تازہ مرے۔ نی پاسہ دا بزرگ آک جناب والا ننے آنبارو انسان ءُ، نی مچہ تینے ہرک، ولدا بزرگ آتا ہیت اسے بنفیو۔ ہندا خواجہ قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ پیدا مسنے، لمہ تے ایسنے مدرسہ ٹی، اینو استاد ءِ پائے دادے سبق ایت۔ ابا تے ایسنے تا ہمو استاد نا رہی ءِ۔ خواجہ قطب الدین بختیار کاکی عمر 4 سال ءِ۔ بسنے داڑے استاد نا مونا توسنے، شروع کننگ کہ بسم اللہ نا قاعدہ نا۔ حضرت خواجہ خواجگان حمید الدین ناگوری رحمۃ اللہ علیہ بسنے، اودے اینو بسم اللہ ٹی لکھفک تہ۔ ایفتا و رواج پین وڑے، او تختی نا زیہا لکھرہ، سبخ ءِ گڑا چنا یاد کیک۔ خواجہ حمید الدین صاحب فرمائفے، پارے، چنا نے کن داڑے انت لکھیو؟ بسم اللہ ءِ لکھاٹ، داسہ انت لکھیو؟ الف با تا ثا لکھیو؟ پارے، نہ صاحب، کنکہ الف با تا ثا لکھپہ۔ کنکہ لکھ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام۔ قرآن شریف نا 15میکو سی پارہ غان کنکہ لکھ۔ قرآن شریف نا 15میکو سی پارہ غان، دا چنا پائک۔ الف بے لکھپہ کنکہ۔ قرآن شریف نا 15میکو سی پارہ غان کنکہ نوشتہ کرک۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام۔ خواجہ حمید الدین حیران مس۔ پارے، دا ایلو 15 اولیکو ہراکا خوانسہ گڑا؟ پارے کنے یاد ءُ۔ پارے دا اولیکو 15 کنے یاد ءُ، ہراڑے خوانانس۔ بس مچ خف تو ہیت ءِ۔ سبع سنابل ٹی حضرت خواجہ عبدالوہاب گرامی لکھانے دا ہیت ءِ۔ اگہ نے ضرورت مرے دا نوٹ کننگ نا، ہمو کتاب آ پٹس۔ پارے ای تینا لمہ نا پڈ آ اسٹ۔ خیال ءِ کنتو کیس، ای تینا لمہ نا پڈ ٹی اسٹہ۔ لمہ کنا ہندا 15 سیپارہ نا حافظ اسکہ۔ لمہ نت بسیکہ، نت بیغاکہ، ہندا تلاوت ءِ کریکہ۔ نسخل ءِ خنانورے؟ مستان براہوئی تو اراتے نسخل آک اسرہ۔ دا سنت بی بی فاطمہ نا، علی ابیہا و علیہا السلام۔ نسخل ءِ مستاک ارا ٹی تخاسر، غلہ ءِ نسارہ، ہندا نت آتے ارغ بسیرہ۔ داسہ بدعت آک بسر سنت تینا۔ داسہ ہر کس کہ بدعت آن نرک، نسخل اس تخے تینا چناتے پائے، سنت دادے، نسبو۔ اورے کن جواب ملک تا۔ عرض کنا مچہ بنک۔ پائے لمہ کنا نت بیغاکا، نسخل نساکا، ہمو 15 سیپارہ تلاوت کریکا، ای تینا لمہ نا شکم ٹی اسٹہ، ای ہموڑے بنگٹہ، ہموڑے یاد کریٹ۔ عرض کنا مچہ بنک۔ ای ہنداڑاسکان تینا گفتگو ختم کیوہ، بھاز نا کاٹم خل ٹاٹپرہ، انت اس کہ یاد کریس نا انشاءاللہ کاریم بریرہ، انت اس کہ بنگس خدا اوفتا زیہا نے و کنے عمل نا توفیق ایتے۔ کنا ایہن صحت برابر الو کہ نما خاطر داخہ زور خلکٹ۔ اللہ پاک دا جلسہ ءِ تینا محبوب نا صدقہ اٹ قبول کے و کامیاب کے تا۔ دا سلسلہ ءِ خدا پاک تا دیر، تا دیر سلسلہ وار نسلاً بعد نسل کنا رب دادے جاری تخے۔